أيها الناس إلى الجيتاتشن أن أنت سوتشوي اعبدوا ربكم الذي خلقكم يا أن أنت يفتراتشو يهونون جيتاتشون الله تجازوا على سلفترن مالتنا ارسون بتشاسايهون والذين من قبلكم النزيانم كان أنت بفيت ينبروتن يفتر يهونون جيتا تجازوتنو لعلكم تتقون السنتفروا تتنققوا زندايلا يا إسلام تريو أملكو يتبالن نجر بتقلالا سجدتهم صلوتهم صومهم ማንኛውም መልካም ስራ ዱዓው ተማጽኖም ለአንድ አምላክ ለአላህ ብቻ እንዲሰጥ ማድረግ ስለዚህም ሙስሊም ያልሆኑ ወገኖችን ጌታችን ጥሪ ሲያደርግላቸው በሱረቱ አሊ ኢምራን ምዕራፍ 3 ቁጥር 64 ላይ ቁል ያ አህለል ኪታብ ይላል እናንተ የመጽሐፉ ሰዎች ሆይ ብለህ ጥራቸው تعالوا إلى كلمة سواء بيننا وبينكم بيننا بنانت محل كل يادرغن ودميچل ودا كلنت قال نو بلواچو يام يكلنت قال ምንድነው ካሉ አላ نعبد إلا الله اللهን እንጂ ሌላን ላንገዛ ولا نشرك به شيئا በርሱ አምልኮ ላይ አንዳችንም አካል ላናጋራ ነው በላቸው ولا يتخذ بعضنا بعضا أربابا من دون الله كفيلاتشنم كفيلون كالله ليلا جيتانا أملاك درغو لا يزنو بلاتشو إهن تريا قرب اللاتشو فإن تولوا أنبي بلو بششوس جربا بسطو أسقدداتشو وي ارمجاو سدباتشو سايهون يالو فقول اشهدوا بأننا مسلمون إن يالا الله الجسدن مسلموش مهوناتشنن مسكرو بلواتشو ስለዚህ ወገኖቻችን ጥሪያችን አንድ አምላክ አላህ ብቻ ወደሚመለክበት ከሱ ውጭ ሌላ ለማንም አምልኮ ወደማይቀርብበት ከፊላችንም ከፊሉን ከአላህ ሌላ የማንገዛበት ሁላችንም አንድ አላህን በማምለክ አላህ ዘንድ እኩል ወደምንሆንበት ወደ ኢስላም ጥሪ ያቀርብላችኋለሁ አላህ ቅኑን ጎዳና ይምራን ወሰላሙ ዐለይኩም ወራህመቱላሂ ወበረካቱ